السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو، فٹ ہو، مزے ہیں، امن سکون ہے، خیر خیریت ہے؟ اڄ سنگت ساکوں کوئی ݙینہاں بعد ٹائم ملے، اساں آکھے دری میں ولاگ بݨا گھنوں۔ ساݙے کول آیا ودے مستری چنگم سر۔ آ تے روا ݙتے سی ساکوں، قسم ہے۔ اساں دیوار پٹی ہے، تہاکوں دیوار ݙکھینے۔ اساں آکھے ایہا دیوار ساݙی سل پوری تھی ویسی۔ آ لائے سی تلے ݙیڈھ سلی، ݙو سلی، کھپائی آئے سل، کھپائی آئے۔ کم کوں دھوڑی آئے۔ ہݨ بعد ساکوں آکھے دی شاپر چاؤ، دیوار دے میں تہاکوں شاپر لا ݙیواں، شور اتے کینا ویسی۔ ہݨ سنگت تساں کمنٹ ݙسائے، شور اتے آسی کینا آسی۔ مستری دا ڳاٹے پئے ڳئے ساݙے، آ تے ساکوں ذلیل کر ݙتے سی۔ جیڑھے ویلے مستری گھر گھت ݙیوے نا، نکلݨ دا انہاں دا دل ہی نہیں کریندا۔ شام کوں آکھسی تغاریاں دھوو، اساں تغاریاں دھویسوں، ول او چوری چوری آسی، ݙو سل ݙیسی، متاں کوئی پھݙی سݙی تھئی پئی ہووے۔ مستری مذاق ہک پاسے، جیڑھا ہی سݙیندا پئے نا، مستری کنوں پہلے پچھ گھدا کرو، تساں کتی ݙینہہ لیسو۔ مستری کوں تساں ٹھیکہ ݙے ݙتا کرو، تساں مستری دے ایویں مستری کوں کم نہ ݙتا کرو۔ مستری قسم خدا دی آ تے ذلیل کر ݙیندن۔ ساکوں آپ کوئی آلس پھدوائی کھڑے، آپ ہی اوہو کم رکھی کھڑے۔ ایویں ہولے ہولے سل لیسی۔ ہݨ اے سل بھرا میݙا چا تے ݙیسی، اوکوں تساں اوکوں سل ݙکھائے۔ ولید بھائی، تہاݙا آکھݨ کیا ہے ایں مستری دے بارے؟ مستری کتی ݙینہہ تھی ڳئن کم کریندا پئے اتھاں؟ تساں کیا آکھݨا چاہسو مستری دے بارے؟ 2 مہینے لائے سے کوٹھی بݨائی سی۔ ہاں۔ تے اوندے بعد، کوٹھی دے بعد ہݨ اساں سلھاں پٹ پوٹ تے ایرا اوہ تلے سارا ایرا ٻدھے۔ ایندے بارے کیا آکھوں، اتھاں ساݙی سوچ ہی کم نہیں کریندی۔ اچھا۔ ہاں۔ تہاݙا دل نہیں کریندا ایندے رلے کم کرݨ دا؟ دل کیا ہے، سوچ کم جو نہیں کریندی، کم کیدا کروں؟ سنگت اے ݙیکھ گھنو، مستری آ تے ساکوں ذلیل کر ݙتے۔ ہاں، مستری کوں تساں آپ چیک کر سڳدے وے۔ مستری اے اپݨا شوق پئے تھیا، ہلکا پتلا ذرا رکھی پئے ہیں۔ سنگت ساری چیک کر گھنے تے اے شوق ہے اپݨا سارے۔ ہاں، شکار تے ڳیا تھا، انہاں شکار کھݙوا آئے ہیں۔ باقی اے ݙے مستری اے شاپر کھنڈیندا پئے۔ مستری قسم نے ذلیل کر ݙتے ساکوں۔ ول شاپر ہی سٹویندا پئے، بعد ساکوں آہدے دیوار سلیپی مار ویندی ہے۔ اتھ کیا نا تھا بݨواوݨے گراج۔ اتھاں گراج بݨواوݨے، مستری ہݨ شاپر ݙیندا پئے، کیویں کٹاں میں۔ ہݨ ݙیکھ ݙیکھ تے کم کریندا پئے، ٹائم تھیندا پئے 10 وڄ تے 25 منٹ۔ وار تہاکوں میں ݙکھینا، 10 وڄ تے 25 منٹ تھی ڳئن۔ اے ݙو وار لڳے کھڑن۔ اے مستری سویر دے ݙو وار لائن۔ تساں کم ایندا چیک کر گھنو۔ میں کوں آکھے ٹوئے ٹٻے پور سٹوں، آہدے کوئی نہ، ٹوئے ٹٻے پئے رہون، میں چیل سدھی کریساں۔ ہݨ تساں ہک ݙیکھ گھنو، اے شاپر ماشاءاللہ کپیندا پئے، ہولے ہولے ݙیکھ ݙیکھ تے کپیسی۔ ہاں۔ مستری حضرات جیڑھے ݙیہدے پئن، اینکوں ݙیکھ گھنن۔ ایندا ناں سدھا ہے ملک شکیل، ارائیں تھیندے قوم دا۔ ہاں، اے ہݨ کپیندا پئے۔ چیک کرائے سنگت ساری۔ اساں اڄ مسے مسے ولاگ پاتے۔ ساری سنگت ایویں توجہ نال ݙیکھسی اینکوں۔ اے شاپر دے ݙیکھ نکراس چلائی ویندے ہن۔ او ڈھاری تہاکوں نظردی پئی ہے تاں سامݨے، او ڈھاری۔ او ڈھاری اساں ہیندے کنوں بݨوائی ہے۔ اوندے اتے کم از کم 15 ݙینہہ لائن۔ 15 ݙینہہ لائے سی، تریخ کیا گھدی سی؟ 1500 تریخ گھدی سی۔ ساکوں ذلیل کر ݙتے سی آ تے۔ اچھا سنگت، اساں ہݨ ایں ویڈیو دا کرینے ہیں اینڈ۔ ول اڳاں تہاکوں اساں ایں مستری the routine ݙکھائی رکھسوں، مستری کیڑھی روٹین وچ ویندا پئے۔ ہاں سنگت، تساں سبسکرائب کریسو ساݙے چینل کوں، گھنٹی کھڑکیسو، سارا کجھ کریسو چینل دے، ساری ویڈیو پوری ݙکھائے۔ اے شکیل صاحب ہݨ ݙیکھو شاپر کپی ویندے دیوار کیتے، ماشاءاللہ۔